بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم پيارا دوستو ساٿيو ٻڌندڙؤ توهان سڄڻن جي خدمت ۾ سڪ ڀريو سلام ان دعا سان شال جٿي هجو شاد ۽ آباد هميشه مسڪرائيندا رهو دوستو اسان جي الف ليليٰ سيريز ۾ قصو پيو هلي بصري جي سوناري حسن جو نو پارٽ اسان پيش ڪري چڪا آهيون اڄ ان جو پارٽ نمبر ڏهون توهان جي خدمت ۾. دوستو ڪلهه نائين پارٽ ۾ اسان توهان کي ٻڌايوسي ته حسن اچي منزل جي ويجهو پهتو آهي. گهر واري جي ويجهو پهتو آهي. جيڪا راڻي هئي اها هن جي سالي هئي. انهي پنهنجي پڪ ڪرڻ خاطر هن جا پهريون پٽ گهرايا. انهن ڏٺئين ته انهن پٽن حسن کي سڃاتو. حسن پٽن کي سڃاتو. جڏهن هن کي اها پڪ ٿي، انهي کان پوء هن کي اهو بادشاهي تڪبر جيڪو هيو، اهو ٿيو ته اسان ڪيڏا عظيم آهيون، اسان بادشاهه ۽ اسان مخلوق ٻي حسن سان وڃي هن شادي ڪئي آ. ڏاڍي هن کي ڪاوڙ لڳي. ڀيڻ هن وٽ آئي، ڀيڻ تي به ڏمري، ڀيڻ کي به ڏاڍو گهٽ وڌ ڳالهائين، ڀيڻ کي ٽارچر ڪيائين، ڀيڻ کي قيد ڪيائين. انهيء کان پوء هن پنهنجي پيء ڏي خط لکيو، جنهن ۾ سڄي پنهنجي پيء کي هن حقيقت بيان ڪئي ته هي اسان جي ڀيڻ هي ڪم ڪيو آ، جيڪو ائين سمجهه ته اسان جي لاء ٻڏڻ جي لائق ڪم آ، اسان جي عزت تي اهو داغ آ، ٻيا بادشاهه ٻڌندا ته اهي ڇا چوندا؟ هي هاڻي منهنجي ڀيڻ ڪم ڪيو آ، مان ڀيڻ کي پاڻ وٽ قابو ڪيو آ، هو ماڻهو به اتي آ، هاڻي تون جيڪو فيصلو ڪر، تون جيڪو ٻڌاء ته مان اڳتي جي لاء اهو ڪم ڪيان. اهو خط ۾ سڄو احوال پنهنجي پيء ڏي موڪليو. خط پهتو بادشاهه وٽ. بادشاهه جيئن خط پڙهيو ته بادشاهه هن کان وڌيڪ اڃا ڪاوڙ ۾ اچي ويو. ڌيء کان وڌيڪ ڪاوڙ ۾ اچي ويو. ڇو جو هو ته پاڻ بادشاهه هو، هي ته ان جي هون ڌيئر. هن جي به معنيٰ ائين سمجهه ڄڻ غيرت کي للڪار هئي ته منهنجي ڌيء هي ڪهڙو ڪم ڪيو آهي. هاڻي ڌيء جو هن کي چيو ته هاڻي تون حڪم ڪر، ٻئي ڌريون مون وٽ آهن. ته هاڻي هن پنهنجي ڌيء جي خط ۾ خط لکي موڪليو ته ائين سمجهه ته هن جي چمڙي مان تنهنجي حوالي ڪئي آهي. اها تنهنجي حوالي ڪيم، پنهنجي ڌيء، تنهنجي ڀيڻ، هن کي ڀلي تون قتل ڪري ڇڏ. هيء ٻئي ڪنهن ان کان گهٽ سزا جي مستحق ناهي. هن ڪم اهڙو ڪيو آهي. جيڪڏهن اهو سچ آهي، جيڪو تو لکيو آهي، ته پوء منهنجي راء به اها آهي ته هن کي قتل ڪر. ٻي ڪا به هن جي لاء سزا ناهي. اهو خط لکي ڌيء ڏي روانو ڪيائين. خط پهتو نور الهديٰ وٽ. حسن جي سالي جيڪا هجي، ان وٽ اچي خط پهتو. خط پڙهيائين. پيء اجازت ڏنس ته ڀلي تون پنهنجي ڀيڻ کي ماري ڇڏ. هن ڀيڻ کي گهرايو. ڀيڻ کي گهرايائين. ڀيڻ کي قيد ڪيو هئائين. آئي. حال هيڻا ڀيڻ جا هجن. پاڻ ۾ محبت به هيس، ڀيڻ سان حد درجي جي محبت هيس، پر هي جيڏي مهل غيرت آئي ته اتي ان غيرت تي اها محبت حاوي ٿي وئي. سو ڏاڍي هڪڙي ويچاري ۽ مايوس حالت ۾ هن وٽ آئي. ٻانهون ٻڌيون پيون هجنس، پيرن ۾ لوها زنجير هجنس. غلام وٺي ۽ راڻيء جي سامهون اچي هن کي بيهاريو. بيهي نه پئي سگهي، هن کي زوري بيهاريو. هوء به ته نيٺ انهي بادشاهه جي ڌيء هئي، جهڙي تهڙي ته ڪانه هئي. اڄ حال هن جو اهو هيو جو غلام هن کي گهلين پيا، زنجير ٻڌا پيا ها. پنهنجي ذلت ڏسي پنهنجو خوشين وارو وقت هن کي ياد آيو. عزت وارا وقت ياد آيس، مان شان وارا وقت ياد پيا اچنس، روئي پئي، ڀيڻ کي ڏٺئين روئي پئي. هاڻي ڀيڻ کي هاڻي ڳالهه ته ظاهر ٿي وئي. هاڻي هن جي ڀيڻ ڇا ڪيو جو ائين ڪاٺ جو هڪڙو ڦٽا ڪاٺ جا هن گهرايا. نوڪرن کي حڪم ڪيائين ته هن کي انهي ڦٽن کي اڀو ڪري هن کي انهي تي پٺيء ڀر ٻڌو. هن کي پٺيء ڀر ٻڌو. ڪڏهن ڪڏهن ڏٺو هوندو جيئن سليب تي ماڻهو ٽنگيندا آهن اهڙي حساب سان. هن کي انهي تي ٻڌي ٻانهون ٻانهون به قابو ڪينس، وري هن جا وار، اهي وار به هن جا انهي سان ٻڌن. معنيٰ ائين سمجهه ته ڀيڻ سان جيڪا حد درجي جي هن جي محبت هئي، هاڻي ان جي محبت جي جاء تي ظلم ۽ انتقام اچي ويو. هن جي دل ۾ ڀيڻ جي لاء مهربانيء جو نالو نشان ئي ڪونه هو. ننڍي ڀيڻ جو پاڻ کي ههڙي ذلت ۽ توهين پئي ڏسي، روئي پئي، دانهون پئي ڪري، پر بادشاهي امر هيو، ڪير ويجهو ڪونه پيو اچي. ڀيڻ کي چئين ته ڇو تنهنجي دل ايڏي سخت ٿي وئي آهي؟ ڀينرون آهيون پاڻ ۾، ڪيڏي ته اسان جي محبت هئي. توکي مون تي رحم نٿو اچي. نه مون تي رحم ٿو اچئي نه منهنجي ننڍڙن ٻچن تي رحم ٿو اچئي. هوء هن ائين جو چيس ته هن کي اڃا وڌيڪ ڪاوڙ لڳي. هن کي گاريون ڏيڻ لڳي. هن کي چيائين جيڪو تو تي رحم ڪري نه ائين سمجهه ته الله سائين به ان تي رحم نه ڪري. مان ڇو تو تي رحم ڪيان؟ تو ڪهڙو ڀلو ڪم ڪيو آهي؟ تو ڀلو ڪم ڪهڙو ڪيو آهي؟ هن چيو ته مان ڪهڙو غلط ڪم ڪيو آهي؟ مان حلال طريقي سان شادي ڪئي آهي. رب ڄاڻي ٿو مان ڪو غلط ڪم ته ڪونه ڪيو آهي. شادي ڪرڻ ڪو ڏوهه ته ڪونهي. الله ڄاڻي ٿو ته مان سچي آهيان يا ڪوڙي آهيان. باقي تنهنجي هن سخت دل ٿيڻ جو مون کي ڏاڍو ڏک آهي. مان جي غلط هوندس ته الله سائين مون کي سزا ڏيندو، پر جي تون مون سان ظلم ٿي ڪرين ته الله سائين توکي به ان جو ضرور عيوضو ضرور ڏيندو. هن جو اهو چيس ته هن کي ڪاوڙ لڳي، اٿي وري اچي ڀيڻ کي پاڻ مارڻ لڳي. ايڏو ماريائينس، هوء ٻڌي پئي هجي، ايڏو ماريائينس جو هوء بيهوش ٿي وئي. وري غلامن کي چيائين ته هن تي پاڻي هاريو. پاڻي هاريو، پاڻي هارين ته هيء هوش ۾ آئي. معنيٰ هن کي اهڙو بيواهو ڪري ماريائين، اهڙو بڇڙو ڪري هن کي ماريائين، جيڪا هن جي سڄي سونهن هئي، خوبصورتي هئي، ائين سمجهو اها ختم ٿي وئي. ڪير سڃاڻيندو ڪونه ته هيء اها آهي. وري هن غلامن کي چيو، ڪوڙو اچي ويو. ڪوڙو کڻي پاڻ ڀيڻ کي مارڻ لڳي. او مٿي کان وٺي پيرن تائين مارڻ شروع ڪئي. ايڏو ڀيڻ کي ماريائين، ڀيڻ بيهوش ٿي وئي. ڪير ڳالهائي؟ پوڙهي ڏسي پئي. پوڙهي ڏسي پئي. پوڙهي روئندي ۽ ملڪا جي پيرن تي ڪري پئي. پوڙهي روئندي ملڪا جي پيرن تي ڪري پئي. ملڪا سمجهي وئي ته هيء هن جي سفارش ٿي ڪري. ملڪا نوڪرن کي حڪم ڪيو ته هن کي به منهن ڀر گهليو ۽ ٻاهر اڇلائي اچوس. معنيٰ جيڪو سفارش ڪري ان کي به ائين بڇڙو ڪيو، ان جي به اها سزا آهي. ڪير به مون کي هن جي سفارش نه ڪري. هوڏانهن پوڙهيء جو هيڏو احترام پئي ڪري. هي ته ٿي ويو انهن جو حال. هاڻي وري هلون حسن ڏي. حسن جو توهان کي ٻڌايوسي ته حسن حسن کي جو ڌڪي ٻاهر ڪڍيائين. حسن گهمندو گهمندو شهر مان نڪتو ٻاهر درياء جي ڪناري تي آيو. ويٺي ويٺي وري اتان هليو درياء جو ڪنارو ڏيندو ڏيندو جهنگ هجي ان جهنگ ڏي کڻي منهن ڪيائين. پريشان هجي غمگين هجي عقل ڪم ڪونه پيو ڪريس. هلندو هلندو هڪڙي وڻ وٽ اچي پهتو. وڻ وٽ اچي پهتو. هي اڃا ويهي ئي پيو ته هن جي نظر پئجي وئي وڻ جي ٿڙ تي هڪڙو پنو لڳو پيو هو. وڻ جي ٿڙ تي هڪڙو پنو لڳو پيو هو. اي ويجهو آيو. ڏٺئي ان تي لکيو پيو هو ته جڏهن تون ماء جي پيٽ ۾ هئين، اسان انهي مهل تنهنجو ذائقو ڪڍيو هوسين. اسان توکي هن تڪليف مان تنهنجي ضرور مدد ڪنداسين. هن جو پڙهيو ته هن جو عقل ڪم نه پيو ڪري ته ڪنهن کي ڪيئن خبر پئي ته مان هتي ايندس، هي منهنجي لاء لکيل آهي، معنيٰ اها ڪا خدا جي طرفان هي رهنمائي آهي، خدا ڪو هاڻي منهنجي لاء ڪا سڻائي راهه ڪڍندو، ڄڻ ٿورو آسرو ٿيس. ٿورو اڳتي هليو، جهنگ ۾ هيڏي هوڏي ڏسي ته اڪيلو، سڄي هن جهنگ ۾ اڪيلو هجي، ڪو ماڻهو چيڻو ڪونه. اٻاڻڪو جهنگ ۾ وري ڊڄ به ٿئيس پيو. ڊڄ به ٿئيس پيو، ڊڄي به پيو. ٿورو اڳتي هليو، هن کي ٻه ڇوڪرا مليا. ڇوڪرا مليا. هي جادوگرن جو ملڪ هيو نه. هي عام ملڪ ته ڪونه هو، عام انسانن وارو ملڪ ته ڪونه هو. اهي جادوگرن جا ڇوڪرا هئا. انهن وٽ پتل جو هڪڙو ڏنڊو هو، ڇوڪرن وٽ پتل جو ڏنڊو هو، انهي تي نقش ڇاپيل هئا، طلسم جا نقش ڇاپيل هئا. ۽ ان ۽ ڏٺائين ته انهن کي هڪڙي ٽوپي هئي، هڪڙي ٽوپي هئي چمڙي جي ٽرڪنڊي، انهي تي به طلسم ڇاپيل هئا. هن ڏٺو ته اهي ٻئي هيٺ پيا هئا، ڏنڊو به هيٺ پيو هو، ٽوپي به هيٺ پئي ۽ هو ٻئي ڇوڪرا پاڻ ۾ وڙهن پيا. وڙهن به اهڙو پيا، ايڏو پاڻ کي هنن ماريو ٻنهي ڇوڪرن هڪ ٻئي کي، جو ٻنهي ٻئي رتو رت ٿي ويا. هڪڙو پيو چئي ته اهو ڏنڊو ۽ ٽوپي مان کڻان، ٻيو پيو چئي ته مان کڻان. حسن جو هنن کي وڙهندي ڏٺو ۽ اهو ڏنڊو ۽ ٽوپي به ڏٺئي ۽ ڏٺئي ته هنن پاڻ کي چڱو ماريو آهي. حسن انهن ڏي ويو، وڃي وچ ۾ پئي هنن ٻنهي کي ڇڏايائين. هنن کي پري ڪيائين ٻنهي کي، وچ تي بيهي پڇيائين ته ڇا تي ٿا توهان وڙهو؟ هنن چيس ته ائين سمجهه ته الله سائين توکي اسان جي لاء موڪليو آهي. هاڻي تون اسان ۾ حق انصاف جو فيصلو ڪر. اسان جي ڳالهه ٻڌ، اسان ۾ حق انصاف جو فيصلو ڪر، جي وچ ۾ آيو آهيان ته. حسن چيو، مون کي ٻڌائيندؤ ته پوء مان توهان جو فيصلو ڪندس نه ته مون کي ڪهڙي خبر. هنن چيس ته اسان ٻئي پاڻ ۾ سڳا ڀائر آهيون. اسان ٻئي پاڻ ۾ سڳا ڀائر آهيون. اسان جو پيء وڏو جادوگر هو. هي جيڪو سامهون جبل آ، ان جبل ۾ هڪڙو کوهه هيو، اسان جو پيء انهي ۾ رهندو هو. اسان جو پيء جڏهن مري ويو ته هي ڏنڊو ۽ هيء ٽوپي ميراث ۾ اها ڇڏي ويو. منهنجو ڀاء ٿو چئي ته اهو مان کڻان، مان ٿو چوان ته مان کڻان. هاڻي جي تون آيو آن اسان جي وچ ۾ اسان کي ڇڏايو اٿئي، اسان تي ڪهل ٿو ڪرين، اسان جو خيال ٿو اچي ته هاڻي تون اسان ۾ فيصلو ڪري اسان جي هن جهيڙي کي به ختم ڪراء، اسان جو حق انصاف جو فيصلو ڪر. حسن چيو ڀلا هاڻي هي ڏنڊو آ هيء ٽوپي آ، انهي ۾ فرق؟ ڏنڊو جيڪڏهن عام ڏسجي ته ڏنڊو قيمتي آ ۽ هو ٿورو هن کان گهٽ آ. ڇوڪرن چيس ته هن جي قيمت تي نه وڃ، توکي هن جو قدر ناهي. چيائين ڀلا هاڻي توهان ٻڌايو نه ته ڇا هي آهي ته معمولي شيء جو توهان پاڻ ۾ ڀائر سڳا ڀائر پيا ٿا پاڻ ۾ وڙهو. هنن چيو ته هن ۾ ايڏو ڪمال آ جو انهي حساب سان جي تون هن ڏنڊي جي قيمت وٺندين نه ته هي جيڪي ٽوٽل جزيرا آهن نه، ٻيٽ آهن نه، انهن ٻيٽن جو جيڪو خزانو آ، اهو ڏنڊي جي قيمت ٿي ۽ ٽوپيء جي به ايتري قيمت ٿي. ست ٻيٽ آهن، جيڪي ست بادشاهيون آهن، اتي جيڪو خزانو آ، اها ايتري قيمت ٿي. حسن جو ٻڌو ته حسن جو وات گودو ٿي ويو. ائين وري ڪيئن هوندو؟ جي ها ائين. ڀلا ٻڌايو ته ڇا آهي جو ايڏي قيمت اٿا هن جي ٻڌايو. چي ڀاء هن ۾ وڏي هڪڙي خوبي آ. اسان جو پيء هڪ سو سال کان مٿي اسان جي پيء جي زندگي. اسان جي پيء هي پاڻ ٺاهيا. ان ۾ اهي وڏا ائين سمجهه ته ڳجهه رکي. هي نقش، اهي جيڪي طلسم، اهي سڀ اسان جي پيء هن ۾ لڳايا. جڏهن سڄا اهي تيار ٿي ويا، ائين سمجهه ته بابي جو ٽائيم به پورو ٿي ويو. بابو گذاري ويو. هاڻي جيڪڏهن پڇين ٿو ته هن ٽوپيء جو راز ڇا آهي، ٽوپيء جي اهميت ڇا آهي؟ ته هن ٽوپيء جي خوبي اها آهي ته جيڪڏهن ڪو به ان اها ٽوپي پائيندو ته انهي کي ٻيو ڪير ڏسندو ڪونه. جيستائين هن جي مٿي تي اها ٽوپي هوندي ته ڪير به هن کي نه ڏسندو. پاڻ ٻين کي پيو ڏسندو پر هن کي ڪير نه ڏسندو جيستائين ٽوپي مٿي تي هوندس. يار واهه جي ڳالهه آهي. ها ڀلا ڏنڊو؟ چيائين ڏنڊي جي خوبي اها آهي ته هي ڏنڊو جنهن وٽ هوندو نه انهي جي قبضي ۾ ست قبيلا اسان جا وڏا ست قبيلا آهن انهن جا جن جيڪي آهن اهي ان جي قبضي ۾ ايندا. ستن ئي قبيلن جا جن هن ڏنڊي جي ائين سمجهو قبضي ۾ هوندا ۽ هن جو حڪم مڃيندا. ڏنڊو جنهن کي هٿ ۾ هوندو، ڏنڊي جو مالڪ جيڪڏهن ڏنڊو زمين تي هڻندو ته جنن جا بادشاهه هن جي اطاعت ڪندا. تمام جن اچي هن جي خدمت ۾ موجود ٿيندا. حسن ٻڌو چيائين ها برابر. تڏهن هي پاڻ ۾ ڀائر ٿي به وڙهن ٿا، برابر هي اهميت واري شيء آهي. حسن ٻڌي ۽ ڪنڌ هيٺ ڪيائين. سوچ ۾ اچي ويو. دل ۾ پيو چئي ته جيڪڏهن مون کي هي ڏنڊو به ملي وڃي، ٽوپي به ملي وڃي ۽ وڏي ڳالهه ته مان هن ڇوڪرن کان وڌيڪ هن جو حقدار. ڇوڪرا ته وري به جادوگر جا پٽ آهن، اهي وري به جادو سکي ويندا، مون کي ته ڪجهه ڏانء به ڪونه ٿو اچي ۽ منهنجو جيڪو ڪم آهي، منهنجو ڪم هن ٻنهي شين سان تمام آسان ٿي ويندو. ڪوشش ڪيان ته ڇوڪرن کان اهي ٻئي شيون وٺان جيئن انهن شين جي مدد سان مان پنهنجا ٻچا پنهنجي زال هن ظالم راڻيء جي ظلم کان ڇڏايان ۽ هتان نڪري هليو وڃان. ٿي سگهي ٿو پنو ياد آيس ته پني ۾ به لکيل هو ۽ ٿي سگهي ٿو الله سائين مون کي انهي حساب ۾ هن ڇوڪرن سان اچي ملايو آهي ته اهو ڏنڊو ۽ ٽوپي مان هٿ ڪيو. هاڻي هن چيو ته اتي ڏاڍ به ڪونه هلندو، ملڪ منهنجو نه آهي، پرائو ملڪ آهي. هتي ڪا اٽڪل ڪيان. پر اهي شيون ڦٻايان، انهن شين سان منهنجو ڪم سولو ٿي ويندو. هن ڇوڪرن کي چيو ته بابا ٺيڪ آ، توهان پاڻ ۾ وڙهو نه، توهان جو فيصلو مان ڪيان ٿو. ڇوڪرا راضي ٿيا، کلن پيا. پر هاڻي ان فيصلي جي لاء توهان جو وٺندس مان امتحان، ائين سمجهه هڪڙي ٽيسٽ وٺندس. جيڪو انهي ۾ پاس ٿيو، ڪامياب ويو ته ڏنڊو انهي کي ۽ جيڪو هارائيندو ٽوپي انهي کي. ٻنهي کي مان ڏيندم پر جيڪو کٽيندو انهي کي ڏنڊو ڏيندم، جيڪو هارائيندو انهي کي ٽوپي ڏيندم. پر اها ڏيندم تڏهن جڏهن مان هڪڙو امتحان توهان ٻنهي ڀائرن کان وٺان. امتحان وٺي مان پوء ئي فيصلو ڪندس ته توهان مان ڪير ڪهڙي شيء جو حقدار آهي. ڇوڪرن چيو، چاچا واهه جي ڳالهه ڪئي، اسان ڀائر پاڻ ۾ اجائي پيا وڙهون، تو ته ڏاڍو ڪم ڀلو ڪري ڇڏيو، ائين برابر اسان هڪ ٻئي سان ڪونه ٺهون ها، پر هاڻي تون جي اهو ڪرين ٿو ته اهو ڀلو آ، ٺيڪ آ، اسان راضي آهيون، اسان توکي اختيار ڏيون ٿا ته تون جيئن وڻئي فيصلو ڪر، اسان ٻنهي ڀائرن. منهنجي ڳالهه مڃڻ لاء تيار آهيو؟ جي ها. حسن ائين هيٺ جهڪي هڪڙو پٿر کنيو. چيائين هاڻي هي مان پٿر اڇلايان ٿو. مان هي پٿر اڇلايان ٿو. توهان ٻئي ڀائر جيئن مان پٿر اڇلايان توهان ٻئي ڀائر ڊڪي اهو پٿر کڻڻ وڃو. جيڪو اڳ ۾ وڃي پٿر کڻندو ڏنڊو ملندو انهي کي. جيڪو پٿر کان رهجي ويو، ٽوپي ملندي انهي کي. جي هجيو قبول ته مان توهان جو فيصلو ڪيان. گهڻو ڏکيو به ڪونهي. هنن چيو ها صحيح آ. اهو سولو آ، اهو سولو آ. اسان کي تنهنجو شرط منظور آ، اسان ان تي راضي آهيون. حسن اهو پٿر هٿ ۾ کڻي پنهنجي پوري طاقت سان ائين پرتي اڇلايو. پٿر پرتي اڇليو، ڇوڪرا پٿر تي ڀڳا. ڇوڪرا پٿر جي پويان ڀڳا. پٿر چڱو پرتي ويو هليو. هن به سايو ڪري زور سان هنيو. جيڏي مهل هن ڏٺو ته ڇوڪرا پري ويا آهن. حسن اٿي هيٺ جهڪي ۽ ٽوپي به کنئي ۽ ڏنڊو به کنئي. حسن ڇا ڪيو جو تڪڙ ۾ ٽوپي کڻي پنهنجي مٿي تي رکي. ٽوپي کڻي پنهنجي مٿي تي رکي ائين ٿورو پاسو وٺي بيهي رهي ته پهريون ته هن کي آزمايان ته هن ڇوڪرن واري ڳالهه سچي آ، برابر ٽوپي پائڻ سان ماڻهو گم ٿي وڃي ٿو، جيڪو هنن کي پنهنجو پيء چئي ويو آ. ڏسي پيو ٻئي ڀائر ڊڪندا پيا وڃن، ننڍو ڀاء جيڪو هيو انهي وڃي اهو پٿر کنيو، پٿر کڻي اتان ئي موٽيو، ڊڪندو آيو جتي حسن کي بيهاري ويا ها. آيو ته هيڏي هوڏي ڏسي پيو. هن کي حسن ڏسڻ ۾ نه آيو. هوڏانهن هو ڀاء به هن جي پويان آيو پئي. انهي ڀاء کي چيائين ته هي ماڻهو ڪاڏي ويو جيڪو اسان جو فيصلو پيو ڪري. انهي چيو ته هتي ته بيٺو هو. ادا هيڏي هوڏي ڏس. ٻنهي هيڏي هوڏي ڏٺو. ابا ڏسڻ ۾ ڪونه ٿو اچي. خبر ئي نه پئي. الائي آسمان تي هلي ويو، الائي زمين ۾ هلي ويو. ٻنهي ڀائرن هيڏي هوڏي حسن کي ڳوليو، پر حسن هنن کي ڏسڻ ۾ ئي نه آيو. حسن اتي ئي پاسو وٺي بيٺو. اها ٽوپي پائي سمجهي ويو ته برابر ٽوپيء ۾ اهو اثر آهي. ٽوپيء ۾ اهو اثر آهي جو جادوگرن جا پٽ ئي باهوڙجي ويا آهن ته برابر ٽوپي اها ڪمال جي آهي. هاڻي حسن بيٺو هو، هن ٻنهي کي ڏسي پيو. هي ٻئي مايوس ٿي ويا، حسن هنن کي ڪونه لڌو. هڪڙو ڇوڪرو ٻئي ڀاء کي ڳالهه پيو ڏي ته بڻا نڀاڳا پاڻ ۾ اجائي وڙهياسي، پاڻ ۾ اجائي وڙهياسي، ڏنڊو به ويو هليو، ٽوپي به وئي هلي. ڪيڏو پاڻ ۾ وڙهياسي به، شيون به ويون هليون، جنهن شيء جي ڪري وڙهياسي به. بابي اسان کي ڪيڏيون نصيحتون ڪيون ته پاڻ ۾ نه وڙهجو، اسان ڪئي سي لالچ، هاڻ ٻئي شيون به ويون هليون. اسان بابي جي نصيحت تي عمل نه ڪيوسين. مايوس ٿي ۽ ٻئي ڀائر موٽيا. حسن اتي بيٺو هو. ڏٺئي ته هو مايوس ٿي ويا هليا. هاڻي حسن کي ٽوپي پاتل آ، ڏنڊو هٿ ۾ اٿس. واپس ٿيو شهر ڏي. درياء جي ڪناري سان آيو شهر ڏي واپس آيو. آيو شهر ۾ برابر ڏسي پيو ته هي هلي پيو پر هن ڏي ڪير نهاري ئي ڪونه پيو. معنيٰ سمجهي پيو ته برابر هن کي ڪير ڏسي ئي نه ٿو. هلندو هلندو سڌو محل ۾ اچي پهتو. محل ۾ آيو اتي اچي پهتو جتي اها پوڙهي رهي پئي. پوڙهي وٽ اچي پهتو. پر ڏٺئي ته خيال ڪيائين ته پوڙهي هن کي نٿي ڏسي نٿي. معنيٰ ٽوپي پنهنجو ڪمال ڏيکاري پئي. الماڙي هئي هڪڙي، ان ۾ چينيء جا ٿانو رکيل ها ۽ شيشي جا، پوڙهي ان جي هيٺان ويٺي هئي. حسن پنهنجي هٿ سان ان الماڙي کي لوڏيو. الماڙي کي جو هٿ سان زور سان لوڏيائين ته ان ۾ ٿانو پيل ها شيشي جا ۽ چينيء جا ته الماڙي جا طاق کليا ۽ اهي هيٺ ڪري پيا. اهي جو ائين هيٺ ڪريا ته پوڙهي ويٺي هئي ائين اوچتو جو ڏٺئي ته الماڙيء کي ڇا ٿيو؟ الماڙي لڏڻ لڳي ۽ الماڙي مان ٿانو ڪري پيا. پوڙهي وٺي دانهون ڪرڻ لڳي. دانهون ڪرڻ لڳي. دانهون ڪيائين پر ڏٺئي ته ڪير هيو ڪونه. ٿانو جيڪي بچيا اهي کڻي وري الماڙيء ۾ رکيا. دل ۾ سوچيائين ته پڪ راڻي ڪاوڙيل آ، راڻيء ڪو شيطان مون ڏي موڪليو آهي، جيڪو مون سان هي حرڪت ڪري ٿو. ٿانو رکي ۽ هن سمجهو ته ڪو برابر، ڇو جو ملڪ ئي جنن شيطانن جو هو، جادوگرن جو هو. هن اهو ئي سمجهيو ته راڻيء پڪ ڪاوڙجي ڪو مون ڏي جنن مان ڪو شيطان موڪليو آهي. هر ڪٿي. هن اهو ٿانو رکي ۽ چوڻ لڳي ته اي شيطان جيڪڏهن تون آهين مان توکي قسم ٿي ڏيان انهي ذات جو جيڪو انسانن ۽ جنن جو پيدا ڪرڻ وارو آهي ته مون کي ورندي ڏي. مون سان ڳالهاء. هن جو ائين چيو ته حسن ڳالهائي. حسن چيس ته مان شيطان ناهيان پر مان حسن آهيان. ائين چئي هن مٿي تان ٽوپي لاٿي. ٽوپي جو لاٿئين ته ساڳو حسن، پوڙهي ڏٺو حسن. حسن کي چيائين ته چريو ٿيو آهين ڇا؟ هڪ ته هي ڇا ڪيو اٿئي پر تون هتي آيو ڪيئن؟ هي صفا ائين سمجهه ته بازار تپي پئي آ ڏسين ٿي جيڪا هوء ته ڀيڻ مان ڪانه ٿي مڙي ته توکي ڇڏيندي. تنهنجي ڪري ته ڀيڻ تي ايڏو ڏمر هن ڪيو آ. تون هتي ڪيئن آيو؟ ڀڄ هتان وڃي لڪ. پنهنجي ڀيڻ جيڪا سڳي ڀيڻ اٿس انهي کي ايڏو هن تڪليفون ڏنيون آهن ۽ جي تون هن جي هٿ اچي وئين نه ته تون ڇا ٿو سمجهين ته توسان هوء ڪهڙو اشر ڪندي؟ هن کي ٻڌائين ته معنيٰ ڇا ڇا هن کي سزائون ڏنيون اٿائين اهو سڄو هن کي ٻڌائين ته ڪيڏيون هن کي تنهنجي زال کي هن تڪليفون ڏنيون. چيائين ته راڻي ته پڇتائي ٿي جو توکي ڇڏيئي ته اجايو توکي ڌڪا ڏيئي محل مان ڪڍيائين. راڻي ته چئي ٿي ته مان ڪاوڙ ۾ اچي اهو فيصلو ڪيو، جيڪر هن کي مان ڇڏيان ئي نه ها. هاڻي تنهنجي پڪڙڻ لاء به هن ماڻهو ڇڏيو آهي. اعلان ڪيو اٿئين جيڪو هن کي پڪڙي اچي ان کي انعام ڏيندس، ان کي وڏو عهدو ڏيندس ۽ هن قسم کنيو آهي ته جيئن تون پڪڙجي آئين نه ته هوء توکي قتل ڪندي. توکي قتل ڪندي، ان سان گڏ تنهنجي ٻچن کي ۽ تنهنجي زال کي به ته قتل ڪندي. پوڙهي جو هن کي وري اهي ڳالهيون ٻڌايون. بازار ته اڳ ئي گرم هئي، هي ڏسي ويو هو ته راڻي هن تي ڏمريل هئي، پر هن کي اها نه هئي ته راڻي ايڏو اصل تي اوور ٿي ويندي جو پنهنجي ڀيڻ مان به نه مڙندي. حسن روئڻ لڳو. هن کي چيائين ته مان هاڻي هن ملڪ مان هن ظالم راڻيء مان ڪيئن جند ڇڏايان؟ مون کي تون ڀلا ڪو ٻڌاء، ڪا راهه ٻڌاء، جيئن مان پنهنجي زال ۽ پنهنجا ٻچا هتان ڇڏايان. پاڻ به هتان صحيح سلامت پنهنجي ملڪ هليو وڃان. منهنجي تو مدد ڪئي آ، توکي شابس آ، پر هاڻي باقي آخري آ. تون ڪا اسان کي صلاح ڏي. پوڙهي چيس ته هن مهل منهنجو به عقل ڪم ڪونه ٿو ڪري ۽ مان اهو ئي چونديسانء ته پنهنجي جان بچاء. ڀڄڻو اٿئي ته ڀڄ، پنهنجي جان بچاء. حسن چيو، مان ائين ڪيئن ڇڏيندم؟ ائين مان ڪيئن ڇڏيندم؟ پنهنجي زال ۽ ٻچا ڇڏيان؟ نه نه نه، پنهنجي زال ۽ ٻچا وٺي پوء ئي مان ويندس. پوڙهي چيس، تو ۾ دم ئي ڪونهي جو تون هن کان ڇڏائي سگهين. تو ۾ دم ئي ناهي. پٽ ڀلو اٿئي ته وڃي ڪٿي لڪ. انتظار ڪر ته الله سائين ڇا ٿو ڪري تنهنجي باري ۾. حسن هن کي ڏنڊو به ڏيکاريو، ٽوپي به ڏيکاري. ان جون خاصيتون ٻڌايائينس، ڪمال ٻڌايائين. پوڙهي جڏهن هن ڪمال اهي ٻڌايس، پوڙهي ڏاڍي خوش ٿي. پوڙهي چيس، ابا! مون کي لڳي ٿو ته هاڻي تون به بچندين، تنهنجا ٻچا به بچندا. ڇو جو هن ڏنڊي کي مان سڃاڻيان ٿو. ان جي مالڪ جي به مون کي خبر آهي. اهو منهنجو استاد هو، جنهن مون کي جادو سيکاريو. وڏو جادوگر هو. سئو سال کان مٿي هن جي عمر هئي. اهو تيستائين پئي ٺاهين جيستائين موت نه آيس. جيئن پورو ڪيائين ته هن جا ڏينهن به پورا ٿي ويا. مان ٻڌو هو ته هن پنهنجي ٻه پٽ هئس، انهن کي چيو هئائين ته هي ٻئي شيون مان ٺاهيون ته آهن، پر توهان جي قسمت ۾ ناهن. هڪڙو پرديسي ايندو جيڪو توهان کان زوري هي شيون کڻي ويندو. توهان کي خبر به نه پوندي ته هو ڪيئن کڻي ويو. پٽن پڇيس ته بابا ڀلا اسان کي ٻڌاء ته ڪيئن کڻندو ته اسان ڀلا ڪا منصوبابندي ڪيون، بچاء ڪيون، خيال ڪيون اڳتي جي لاء. پيء چين ته اها مون کي خبر ناهي. پيء چين اها مون کي خبر ناهي ته ڪيئن کڻندو پر کڻندو توهان کان پرديس. سوڀا برابر هڪ ڪم واري شيء هٿ ڪري آيو پر اهو ته ٻڌاء ته توکي اهي مليا ڪيئن؟ حسن هن کي سڄو ٻڌايو ته ڪيئن پاڻ ۾ ڀائر وڙهن پيا، مان ڪيئن اتان کڻي آيو. هن کي چيائين ابا هاڻي مون کي لڳي ٿو تنهنجا ٻچا به توکي ملي ويندا پر هڪڙي ڳالهه ٻڌ هن راڻيء مون کي وڏي تڪليف پهچائي آهي. مان هاڻي هن وٽ نه ترسندس. مان هاڻي هن وٽ نه رهندس. پر جادوگرن جو جيڪو غار آهي نه، مان وڃي اتي رهندس. هاڻي تون هيئن ڪر، ٽوپي پاء، هٿ ۾ ڏنڊو کڻ، او انهي جاء تي وڃ جتي تنهنجا ٻچا ٻار آهن. هي ڏنڊو کڻي زمين تي هڻندين نه، ته هن جي ماتحت جيڪي جن آهن اهي اچي حاضر ٿيندا. پوء تون هنن کي پنهنجي ضرورت ٻڌاء، جيڪا توکي ضرورت آهي اها ٻڌاء. تنهنجو ڪم ٿي ويندو. هي به ڏاڍو خوش ٿيو. پوڙهي کان موڪلائي نڪتو ٻاهر. ٽوپي پاتائين، ڏنڊو هٿ ۾، محل ۾ هلندو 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 اچي اتي پهتو جتي هن جي زال هئي. آيو زال جي حالت ڏٺئين. صفا ائين مرڻينگ لڳي پئي هئي. ٻڌي پئي هجي. وار لڙڪنس پيا ڪجهه ٻڌل هجن. ڪپڙا ڦاٽي ويس. رتو رت لڳي پئي هجي. سڃاڻپ ۾ ئي نه پئي اچي. ڇا هن سهڻي ڏٺي، اڄ ڇا هن جو حال. هن جا ٻئي ٻارڙا ماء تي ٻڌي پئي اتي هيٺ کيڏن پيا. ماء چنگهي پئي. حسن جو ڏٺو، حسن کي ڏاڍو ڏک ٿيو. حسن ٽوپي لاٿي. ٽوپي لاٿئين، ساڳو ماڻهو ٿي ويو. ٻارن جو هن کي ڏٺو ته بابا بابا چوڻ شروع ڪين. جيئن ٻارن بابا بابا چوڻ شروع ڪيو ته هن وري ٽوپي پاتي. ٻارن جو نه ڏاڍيان بابا بابا وٺي ڪيو ته هن جي ماء انهيء ڪنڌ مٿي ڪيو ته ٻارن جو پنهنجي پيء کي سڏ ڪيو آهي ته آيو هوندو. ڪنڌ کڻي هيئن ڏٺئين پر هن کي ڪو ڏسڻ ۾ نه آيو. وري هيٺ ڏٺئين ته ٻار روئن به ٿا پيا، بابا بابا پيا ٿا چون. هن سمجهيو ته ڪو ٻارن کي ائين سمجهه ڪو خيال آيو آهي، ڪو خواب آيو آهي يا ائين ڪو مطلب يادگيرو آيو آهي جو پيء کي هنن پڪاريو آهي، پيء جو نالو کنيو اٿن. هن روئي ۽ ٻارن کي چيو ته ابا ڪاٿي توهان ڪاٿي توهان جو پيء جو توهان ان کي پيا ٿا ياد ڪيو.